السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع ڪلام سڃن ڀينگين جو به ڪو خواب آهي بي وسي بي وسي جن جي به ڪا آس اميد آهي زندگيء کي هڪ خوبصورت انداز ۾ سيليبريٽ ڪرڻ زندگيء کي هڪ خوبصورت انداز ۾ سيليبريٽ ڪرڻ ڄڻ ته هڪ خواب ئي بڻجي ويو آهي. سڃن ڀينگين جو به ڪو خواب آهي. بي وسي بي وسي جن جي به ڪا آس اميد آهي. ان ۾ ڄڻ ننڊ ئي ناهي خواب ڪهڙا ڏسون. ان ۾ ڄڻ ننڊ ئي ناهي خواب ڪهڙا ڏسون. ساٺ جي خوشي پر اڄڪلهه اهڙو ڄڻ ساٺ ئي ناهي. سڃن ڀينگين جو به ڪو خواب آهي. بي وس بي وسي جن جي به ڪا آس اميد آهي. ٿئي ڪا خوبصورت ۽ عزت ۽ طاقتور شخصيت جي طور تي سڃاڻپ. ٿئي ڪا خوبصورت ۽ عزت ۽ طاقتور شخصيت جي طور تي سڃاڻپ، ڪا وڏي خوشخبري صرف آس اميد آهي. سڃن ڀينگين جو به ڪو خواب آهي. بي وسي بي وسي جن جي به ڪا آس اميد آهي. اهي ئي خوش قسمت آهن جيڪي ٿوري وقت ۾ وڏي شهرت ماڻيندڙ آهن. اهي ئي خوش قسمت آهن جيڪي ٿوري وقت ۾ وڏي شهرت ماڻيندڙ آهن، نه ته اڄ ڪلهه ته ڄڻ ڏکندو ۽ اياڻو ويڄ آهي. سڃن ڀينگن جو به ڪو خواب آهي. بي وس بي وس جن جي به ڪا آس اميد آهي. عينڪ ڄڻ خوبصورت چهري تي غير ضروري بوجهه. عينڪ به ڄڻ خوبصورت چهري تي غير ضروري بوجهه، ان کان نجات لاء به ڪو ليزر آهي. سڃن ڀينگين جو به ڪو خواب آهي. بس بي وس بي وس بي وس جن جي به ڪا آس اميد آهي. بقا باهمي سهڻائپ سان سهپ ڏينهن جي خوف ڊپ جو. بقا باهمي سهڻائپ سان سهپ ڏينهن جو خوف ڊپ جو. خوشي خوشين جي آس اميد کي ڄڻ راڪاس ڳڙڪائي ويو آهي. سڃن ڀينگين جو به ڪو خواب آهي. بي وس بي وس جن جي به ڪا آس اميد آهي. رات ڏينهن، ويندڙ ڏينهن جا ڏک، نئين ڏينهن مان اميد، نا اميد به نا اميد به. رات ڏينهن، ويندڙ ڏينهن جا ڏک، نئين ڏينهن مان اميد به نا اميد به. مليل جليل ڪيفت ڄڻ ٿي پئي آهي. سڃن ڀينگين جو به خواب آهي. بي وسي بي وسي جن جي به ڪا آس اميد آهي. يا الله رحمان رحيم منهنجا پاڪ رب منهنجا مولا ڪريم. يا الله رحمان رحيم منهنجا پاڪ رب منهنجا مولا ڪريم نگهبان توکان سواء اسان جو ڪير آهي. ڀينگن سڃن ڀينگين جو به ڪو خواب آهي. بي وسي بي وسي جن جي به ڪا آس اميد آهي. منهنجا مھربان ۽ غفور رحيم، تواب، ستار، غفار، مٺو جون آسون اميد تون ئي پڄاء، تون سڀ ڄاڻين ٿو. منهنجا مھربان ۽ غفور رحيم، تواب، ستار، غفار، مٺو جون آس اميد تون ئي پڄاء، تون سڀ ڄاڻين ٿو. غريبن جو توکان سواء ٻيو سهارو ڪير آهي؟ سڃن ڀينگين جو به ڪو خواب آهي. بي وسي بي وسي جن جي به ڪا آس اميد آهي.